الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شو در جوڑ وش بیں، اللہ شو صحت اور عافیہ بدم۔ مرچی خاص یک پروگرام ما ایر کتا ہمے واسطہ کہ چونکہ ہرچی مزنیں مردم بوتگاں، شعور یافتہ مردم، یا کہ مڈل ایج بوتگاں، یا کہ آئی چہ زیادہ بوتگاں، انگو میں انٹرویو بوتا اور پروگرام بوتا۔ ایز اے اسلامک ہوسٹنگ من بازیں پروگرام کتا، تقریباً 1300 چہ گیشتر ویڈیو جو ہستے منی یوٹیوب چینل اویلیبل ہیں۔ بلے مرچی خاص طور پر میں یک پروگرام ایر کتا، وتی گونڈیں ہرچی کہ فیوچر کہ میں کول کہ مستقبل کوپگاں یا کہ مستقبل قوم ہے، آوانی ایر کتا کہ آوانی سوچ اور خیالات اور نظریہ چی ہے معاشرہ واسطہ۔ آ وتی ماتا چی امید دارا، پتا چی امید دارا، معاشرہ چی امید دارا، آوانی سوچ اور خیالات چی ہیں۔ تو ہمیں نسبتا ما دو گونڈو دعوت داتا، انشاءاللہ تعالی ایشانی سوچ اور خیالات شما کرا کاراں، باقی دینی لیول ہے چونا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شو جوڑ وشیں، برابر خیریت ہیں؟ خیریت۔ الحمدللہ، اللہ خیر کن۔ اولاً، چونکہ بلال تو ماشاءاللہ عبدالرحمن چہ زیادہ تر ہے۔ باقی المہم ما ایشانی تعارف آخر کنی کہ کئی چکاں چو رجا مردم کہ زانتش تو زانتے، نہ زانتے لاسٹ ایشان تعارف کنی انشاءاللہ تعالی۔ بلال ترا 11 سال تی عمر ہیں اور تئی 9 سال عمر عبدالرحمن۔ سجن ساری، پروگرام شروع کنگا ساری بنیادی چیز اے عمرہ کہ یک مردمی رسیت ہیں۔ بلال، آئی خواہشات چی بم اے ایج توکا؟ آئی خواہشات تو سک باز بم۔ من بلے وتی خواہشات بگوشی۔ تو وتی خواہشات۔ منی خواہشات ہیں دین چی ہے، پنچ وقت نماز سر پابند ببی اور من قرآن مجید وانگ بزانی، من سچیں سورتاں بزانی۔ منی خواہشات چی۔ اچھا عبدالرحمن، تئی اے ایج تئی خواہشات چی؟ اے منی خواہشات ہمشی، من بس من نماز پابند ببی، من قرآن مجید بسکی۔ ما یک چیزے نوٹ کو، شمے دوئینانی خواہشات اور نظریہ یکین، پرچا کہ دین نیمگا شما رجحان لوٹ گئے، بلے چونکہ اے ایج گونڈوانی توکا اے رجحان سک کم ہیں۔ دومی ایشیں، شما دوئیں کوان کلاس وانگئے؟ سیکنڈ۔ شما دوئیں سیکنڈ وانگئے۔ اچھا، تی اسکول توکا شما چشیں ماحول است، دینی ماحول؟ دینی ماحول آئی اسلامیت پیریڈ است۔ اسلامیت پیریڈ تو شروع چہ بگر استیں۔ عبدالرحمن، شما چشیں خاصیں چیز یا کہ شما دین نیمگا راغب کنگے، دین نیمگا شما زیادہ آئے گے؟ ہمیں اسلامیت پیریڈ بھی آتی پیریڈ درو مستی کنا۔ اچھا، اسلام پیریڈ یعنی دین بارے گپ جنا۔ ٹھیک ہے، باقی اسلامیت بغیر باقی ڈنا شما چشیں جاگہ تعلیم حاصل کنے دین بارے؟ تو نہ کنا، دور چی کنا، دگہ وڑے گپ جنا۔ نہ ڈنا، آئی بغیر مدرسہ ہیں دگہ جاگہ۔ اکثر وڑے گپ، وڑے آئی گپ جنا۔ لوگ کدی کدی جنا۔ لوگ نہ، شما چشیں مدرسہ یا وانگا، قرآن شریف وانگا یا چی؟ ما ساری وانتا نو وانگا۔ پرچہ وانگا نہیں؟ نو ما۔ نہ، مطلب اودا بوتگیں شو ونتا؟ ہاں۔ ہاں، ونتا۔ اچھا، ٹھیک ہے۔ تو دیما رواں کہ عبدالرحمن، اے عمر توکا چک چک کہ یک انچیں اسٹیج ہے کہ رسیتیں، آ چک گوشی کہ منی ہر جو استیں خواہشات من پورا بواں۔ پتا چے، ماتا چے، اے عمر چک چے امید داری؟ منی کلا؟ تو، ہاں، تو جی سوچا۔ من سوچ دور کرتا، من آ تما چی بکشی، پسند جاری شر چی ہم بکشی۔ ہمیں وڑے نہ پچا، وڑے شر نہ پچا، بس خراب نہ چا۔ اچھا بلال، تئی خیال ءَ پت اے ایج ءِ توکا چک چی لوٹی؟ منی پت سخت بہ بی یا کہ سک نرم بہ بیت؟ چو بھی نرم بی، مطلب چو بھی ہمیں کمو نماز سرا سختی بکن، اگر ما توشنا اگر واقعی نکو سختی بکن راہ بدم، ہمیں تی ما سختی بکن۔ اچھا عبدالرحمن، تئی بہترین سبجیکٹ کوام تو وانگا ہے؟ بہترین منا درنچ وشتر اور سبجیکٹ پیریڈ بھی اسلامیت۔ اسلامیت۔ میڈم گوشداری مردم سکون کے۔ اچھا، مطلب باقی انگلش ہیں، میتھمیٹکس ہیں۔ بس پدا ہما وڑے یور بلیک، یور بلیک ٹیسٹ نیست۔ پدا ہمیں ٹائم ہم اسلام تے پارک با میڈم پدا نبیانی بارے گوشی، چیزیں بارے گوشی۔ اچھا، شمئے، چونکہ شما سک دین بارے گپ کنگا ہیں، من جست کنگ لوٹیں جو استیں شمئے کم و جنرل نالج بارے۔ تو اسلامی نالج بارے سے جست کنگ لوٹیں۔ عبدالرحمن، اسلام چکا ارکان؟ اسلام پنچ ارکان۔ کہ جی، اولی کلمہ ایں، دومی نماز ایں، سیمی روزہ ایں، چارمی زکات، پنچمی حج۔ ماشاءاللہ۔ تو اسلام ءِ یک بنیادے کیت ایں، کلمہ کیت ایں۔ اولی دوشہ کلمہ، آ شہادت ایں۔ شہادت ءِ لفظی معنی چی بلال؟ شہادت ءِ لفظی معنی، اللہ یکے۔ اللہ ءِ بغیر دگہ اللہ نہ بنی۔ اور اے بارہ تو مدد کت کنے؟ کلمہ ءِ معنی چی؟ تو وتی کلمہ ءَ زانے؟ کلمہ؟ لا الہ الا اللہ، اشہد ان لا الہ، اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ ایشی معنی چی؟ ایشی معنی ایشی، اللہ یکے، اللہ بغیر دگہ کسی عبادت مکنے، اور اللہ کر سجدہ بغیر اللہ نیمگا بکنے۔ باقی محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءِ رسول ایں۔ ٹھیک ہے۔ چونکہ دینی نسبتا بلال، محمد صلی اللہ علیہ وسلم ءِ جو ہستیں پت ءِ نام کئے بوتا؟ محمد صلی اللہ علیہ وسلم ءِ پت ءِ نام عبداللہ علیہ السلام بوتا۔ مات ءِ نام کئے بوتا؟ آمنہ بوتا۔ محمد صلی اللہ علیہ وسلم، بلال کجا پیدا بوتا؟ محمد علیہ السلام مکہ ءَ پیدا بوتا۔ کجا وفات بوتا؟ مدینہ۔ محمد صلی اللہ علیہ وسلم کجا قوما چہ تعلق داری؟ عرب ءِ توکا کجا قوما؟ قریش۔ قریش قوما چہ۔ Very good. اچھا، دومی کہ بلال، شرک ءِ جند چیا را گوشاں؟ شرک ءِ جند ہمشی را گوشاں، مطلب، آوار روتی نچکانی کرا سجدہ کاں، تائیت بندی، ملایانی کہ روتی گوشی، منا اے چیز لوٹی، اے چیز لوٹی، من طبیعت خراب، منا تائیتے بہ بند، ہمے چیز۔ تو چی گوشے شرک ءِ بارہ ءَ، عبدالرحمن کوان؟ شرک ہمیشی لگتے، شرک ہمیشی کہ ہر چیز ملایانی کر لوٹے، اللہ کر باید دعا بکن، ہر چیز اللہ نیمگا بکن۔ اللہ درائیں چہ مسترین ایں، دگہ اللہ حساب دگہ کسے نیست۔ باقی شرکانی جو استیں کوان کوان جو تو زانے کہ انو یکی جو استیں مختلف شرک آں۔ انو یکی چک جو استیں لوٹگا اللہ کرا چہ بلوٹی یا کہ دگرے کرا؟ اللہ کرا بلوٹی۔ اگر یکی دگرے کرا برو شرک بکن تو اللہ نزدیک آئی معاف کنگے گنجائش آ؟ نہ۔ مشرک معاف نہ بیتی۔ ٹھیک۔ انو دیما رو کمو یک چیزے دگہ بزانیں کہ اسلام توکا ہرچی کہ روچگی استاں، روچگی بلال کوان ماہ باں؟ روچگی رمضان ماہ باں۔ رمضان ماہ۔ اچھا، ٹھیک ہے۔ عبدالرحمن، اسلام انسان را چی سوج دا مات پت بارے؟ اسلام مات پت بارے ہمیں سوج دا کہ مات خدمت، مات پاد چی جنتی، پت پاد چی جنت چابی۔ ہر چیز بارے ہمیں مات پتانی بارے ہمیں سکاری، مطلب ہمیشی مات پتانی خدمت بکنے، مات پتانی گپا بزورے، مات پت ہر چیز شان گپا بزورے شری سرا۔ ٹھیک ہے بلال، تو چی اسلام مات پتانی بارے چی پرمانی؟ اللہ سبحانہ تعالی حکم چی ہیں؟ چونکہ قرآن توکا ہستیں کہ اللہ ہرچی گپانی زورگا چہ بعد مات پتے گپانی سرا چک عمل بکنا۔ تو یہ بارے چی سکھ؟ من سکتا، مات پاد چی جنت ہے، پت پایا جنت چابی ہے۔ اور پد گوشی مات خدمت کنگی، مات چے ہرچ گپ زورگی۔ اور پتے بھی ہرچ گپ زورگی، پتارا مدتی دیگی، ای کارے، آ کارا مدتی دیگی گو۔ ہمیں ماتا پریشانی ہمیں لے، ماتا ہر چیز ضرورت بھی چونا دیگی ہے۔ ٹھیک ہے، من دگہ جستے کنی کمو، شمے خیالا اے عمرہ گونڈوانا موبائل گون بی شمے عمرہ؟ انا۔ تو چیش ہے؟ گون مبی۔ گون مبی۔ چونکہ شمارا دوئینان موبائل گون ہے۔ اور دنیا توکا اللہ سبحانہ تعالی قیامت انسان جس کا وقت غلط استعمال مبیتی۔ تو موبائل شری چی عبدالرحمن؟ موبائل شری چی؟ ہمیشہ کہ تو نعت مت تو نعت سکے، قرآن آیات ما، نبیانی بارے ما، ہر چیز بارے ما، لتیں خرابی ما، لتیں شری ما۔ تو چیش موبائل توکا شری چی مدو سکی؟ موبائل کو وڑ وڑ چیز سکی۔ تو اگر قرآن شریف وانگ نہ کنے تو میں پہ پکا میں، من بھی ہمیں میں پہ یوز کروں قرآن شریف پورے چیاں، پورے نہ وانی۔ یکے ہستے انگلش بھی لکھتگ، اردو بھی لکھتگ نا۔ اگر انگلش تو زانے، اردو تو نہ زانے نا۔ اردو پدا ہمود لکھتگ، انگلش بھی، ای سر انگلش لکھتے، ای سر اردو۔ ما ہم پدا ہمدا چی سکتگ۔ اچھا، انو یک مردمے نماز ءَ کہ اوشتیت عبدالرحمن، اولی سرا چے کن؟ اولی سر شی اللہ اکبر۔ اللہ اکبر مانا چے؟ اللہ اکبر، اللہ اکبر، اللہ۔ اوکے۔ ہاں۔ بلال، اللہ اکبر مانا چی؟ اللہ یا۔ انا، اللہ سجینا مستریں۔ اکبر ءِ لفظی مانا بڑا، اللہ اکبر۔ اچھا، اللہ اکبر ءَ بعد چی افتتاح کن نماز ءَ؟ سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك۔ بلال، ایشی ءَ بعد چی وانی؟ الحمد لله رب العالمين الرحمن الرحيم۔ سورہ فاتحہ وانی۔ سورہ فاتحہ بعد دگہ چی وانی؟ سورت وانی۔ سورت وانی۔ اچھا، ایشی ءَ بعد چی کن؟ ایشی ءَ بعد اللہ اکبر، پدا روتی رکوع۔ اچھا، رکوع چی وشن بلال؟ سبحان ربي العظيم، سبحان ربي العظيم۔ رکوع چہ پاد کن عبدالرحمن چی وشن؟ سمع الله ربنا لك حمدا كثيرا طيبا مباركا۔ پدا ایشی ءَ بعد چی کناں؟ سجدہ ءَ، سجدہ ءَ، سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى۔ تو کجام چیزیں کہ تو آئی مکنے نماز نہ بیتی؟ ہاں، کواں چیز نماز؟ وضو، وضو نہ کنم نماز نہ بیتی۔ اچھا، بغیر وضو ءَ تو شہ نماز کسی نہ بی۔ ہمے وڑے؟ اچھا، ٹھیک ہے۔ باقی انو جست کم و یک کسانے، یک دو سوال ہم۔ فجر ءِ فرض چکر عبدالرحمن؟ فجر فرض دو۔ دو فرض، سنت چکر؟ سنت دو۔ ظہر ءِ فرض چکر؟ ظہر ءِ فرض چار، سنت دو۔ اچھا، مغرب ءِ جستاں، مغرب ءِ فرض چکر؟ سے۔ سے فرض۔ عشاء ءِ چکر فرض؟ چار۔ چار فرض۔ اچھا، شمئے انو یک مستقبل ءَ ہر مردمے خواہشاتی بی من چی ببنی، ٹھیک ہے نا؟ شمئے خیال ءَ عبدالرحمن تو چی لوٹے، چی بنے مستقبل ءَ؟ مزن بے انو تو بجا یک مردمے چاری، لتے مردم کرکٹر چاری، وشی کرکٹر ببنی، لتے مردم وتی پتا چاری، وشی پتا وڑا ببنی، یکے ملائے چاری، لتے مردم مرچی دورا فلم ہیرو چارا، وشی فلم ہیرو وڑا ببی۔ تو چی لوٹے، چی بے مستقبل؟ ما ملا حافظ بنو۔ ماسٹر ما چارتا حدیث گوش داشت و وش بوتوں۔ اچھا، تو چی شے بارے؟ ما وتی پتے وڑی نی بنگ لوٹوں۔ پتے وڑی نی بنگ لوٹے۔ تو ہر مردمے کہ ہما وڑ بنگ لوٹی، آئی قدمانی سر رو کہ آئی کجا محنت کتا، کجا اتکا، چون رستا۔ ٹھیک ہے نا؟ دنیا توکا سجنا چہ بہترین چیز آ وقت ہے۔ وقت کہ غلط استعمال بو، انسان جو ہستیں کسارے توکا روتے۔ مین چیز وقت ہے۔ شمئے خیالا یک اسٹوڈنٹ وقت چون استعمال بیتی؟ یک اسٹوڈنٹ وقت شر استعمال بیتی اور ہر چیز چی بکن، کار شر بکن اور بنگ لوٹی گڑا محنت بھی بکن۔ تو چی شے وقت چون استعمال؟ وقت شر یوز بی، دمسات وانگا بی، موبائل چونی مبی اور دمسات ذہن کو وانگا بی۔ ٹھیک ہے، عبدالرحمن، تئی یک دگہ یک دو سوال کنتی گما۔ انو سوال اش کہ انو یک مردمے بیت نا، آ دومی وتی کسترینانی واسطہ رول ماڈل بی، یعنی کستریں مردم آرا چاراں سکاں۔ تئی چچو کسترین انت؟ منی سے کسترین انت۔ تو مستریں برات توئے، تئی ذمہ داری چی انت؟ منی ذمہ داری ہمیش انت، آیاں خوش کنگ لوٹی، آیاں دوست بدارگ لوٹی۔ تو چی شے بارے؟ من گوشی، من نماز بانی، منی ساتھ ساتھ نماز باناں، بلے پیسہ کم۔ کدی کدی واناں، بلے بری بری ایرانا چون وسط نزاناں۔ منی وڑا کناں، ما اللہ اکبر، اللہ اکبر کنی، آ بلے اللہ اکبر نکناں، دست چو دستا بنداں۔ من کمو آیاں کمو گوشگ من وڑی وڑ کناں، بلے سکاں۔ ٹھیک ہے، تو چوش بلال پت سخت بی بی یا کہ نرم بی بی؟ پت چو بھی سخت مبی، مطلب اور وانگے چیئے، وانگے بارے چو سخت بی بی۔ تو چوش عبدالرحمن پت سخت بی بی نا؟ سخت مبی، ہرچی کہ ضروری چیزے گونڈو است ہمائی است۔ ہما کہ ضروری چیزے گونڈو است نا، آ گونڈو نہ کنت گڑا آئی است کمو سخت۔ سختی بکنتے۔ مہربانی، اللہ شو جزائے خیر بدم۔ چو کہ ما لاستا گوشتگ جو استیں ایشانی تعارفا کنیں، بلال بیزنجو جو استیں منی جندے مستریں بچکیں، عبدالرحمن بیزنجو منی برات رفیق بچکیں، اور خاص طور پر اے پروگرام مقصد اش کہ گونڈو کم ایکٹیو بباں، ہما ماحول اور حالتاں چیزی پہ سکاں بزاناں، اور چونکہ سوشل میڈیا دور ہیں، دنیا جو استیں ہرچی اسلام خلافا اور انسانیت خلافا استعمال بہ گئے۔ مئے ذمہ داری ہیں کہ جبکہ ما لانگ ٹائم 2017 چہ جو استیں کاران توکا ہیں، ما لوٹیں ہرچی کستریں من بھی آ نیمگا رجحان بیا انشاءاللہ۔ اور اللہ شما جزائے خیر بداں، شما وقت باز باز مہربانی، اور اللہ شما سلامت کن، جزاک اللہ خیر۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔